سلامت عني هبلي كبراتن فتواتن تخطتلتين مدب سبوها انتاي مس اب كاليتي channel ناقهم تركبون اب نايلو ما انت مدلونا كلتا سبر زيناتات نبخم كنبلينا كاب ايرترانا مقالن زتزرقهم ترر زبلا مجلس انصار سرعة بلسقنا نبخم كنبلينا بفلاي مريحنة قدما منستر دكتور أبي أحمد نابي ودو حبرات حاجرات أبي زصحفو دبدبي ايرتران تجراين بحبار كوينم كوغوني دالولو وقو امون جميرم أبي سمين ولو واتهدراو سقم توسيرم نخوتما ولدياكو قطاس رفتينوم يمكبل كاسيسو نيرم كابزي بمبقاسيوم ايرتران تجراين ازيو ترير زتفحالي مجلسن دبدبين ززرقهم تحستو اتم كلتا كابي مقالن اسمران زتزرقح مجلس تات بزرزر كنريو مينا زلو حدش تبع بالتات كنتاي مسلم بزرزر ناوخم كنبلو مينا بقدماء منستر دكتور أبي أحمد تمرح إثيوبيا كوينات نمولع بشاف مسيحة كم تركب كاب زي نابجزي قلت عند خونك سيلو يركب بفلاي قبل عليه تقرأ خونه قبل عليه إيرترا والتحضر سقمت النموساد منو مدلاو كم زازم أيو زنقرلو مريحنا قدماء منستر دكتور أبي أحمد بفلاي أمانجو تقرأين إيرتران زتجمرت صمدود ما زيو رئيس حمام كوين وكم زركب زملاخدو تدقاق مكستات أنصار تقرأين أسمران انداسم عيركم قدمي حدث سومنات ناودو حبرات هاجرات أبز صحفو دبدبي إيرتران تقرأين أبز كرامات كوراني مدلاون زازي من قبل كاب حق الزرحق حاسوت زتمركسي كقرب كيلو يوم إذا خصزي حزون تطويبلن وانا صحفي ودو حبرات هاجرات أنتونو غوتريز أبز قنيات حد دبدب كاب مينستري قدات وصا إثيوبيا بصحوان يروم أب إيد أنتونو غوتريز بصح دبدبي ون إيرتران تقرأين إثيوبيا مورار وتحضروا من قصاصات كم زجمرة زملاخت يوم بفلاي أبز قنيات كبيد وتحضروا كيسرا أب جنبار ولو كاب جوجل فانو زقتهم مرحنا قدماء منستر دكتور أبي أحمد نتز تقولوا كبيد وتحضروا كيسرا إيد آتاونت أسمران مقالن اللوزبل كاب حق زرحق حسوت كتكم ترايوم بفلاي قدماء منستر دكتور أبي أحمد أبتي كبيد زتبخلو وتحضروا كيسرا زتقول ببلو وتحضروا وفرم بركز زبله أكلون نواتون كيسارا كوغل بابه تجديدو يوم مريحنا تقدم منستر دكتور أبي أحمد نتزقط مكبير وتحضروا كيسارا بترقاقامي نيرتران أسمران كخصص دحر مصحم حزخ عب قلصينا بوانا صحافي ودو بحبرات خاقرات أنتونو غوتريز دبدابي مصحف وررون زبل كسي كسمع كيليوم عبل علي إيرترا خونة تقرير كوينات نمولعك الشباشب صنح منقس إثيوبيا وغان تقرأ خونا إيرترا نتخوينات ناف كل الأمحرا كزرو يمزبل سقاتيوم بخبيرهم أنصرالي وزركم يوخون بر أسمران مقالن بتخططالي أبزرقح ومقلسم أبا كل الأمحرا جنبار ولو كبير وتحضروا كيسرا أبزقات أمو كبير كوينات إرنا أين برنزبل ترر زبل ملاش زرقح لهم مينستري زينا إيرترا أي تيمانا قبر مسكال بترقاقامي بوغن إثيوبيا زرقحهم نحاسوت بروباغاندا وفرطات نممكات أب تويتر وعلو كابز حدر صديحيوم منقست إثيوبيا نودو حبرات هاجرات نزصحفو دبدب ملاش نمحبون جزيزيات فمينستري زينا أي تيمانا قبر مسكال أب زحابو سفح زبل ملاش جغرافيا بعلا وقعة بعلا توكبل قليس ولهم فلاي دما إثيوبيا نابو ودو حبرات هاجرات هبز صحافته دبدب تورركو إيرتران تقرأين تتأمر بزبل زغربتو كسم دفرت زتملقم فاسمو جوجي حبريتا يكبل يتاصم عبز حلفو كل التعمتات قدما منستر دكتور أبي أحمد انكي ترفم انتس بسلامة ومن قد انتس بكوينات كاب إيرترا عصب كنون نازبلو سفحنا بروباغاندا وفم كايدو كم زصنحو زخاخر منستر زينا إيرترا أي تيمانا قبر مسكال أيين أيو نخوينات زدالو لهم أيين أيو نورار زشباشب زلو زبل جلس ملاش نمنقست إثيوبيا هيبولهم بتمساسالي ودب حزب ويان حرنا تقرأ مريحنا قدما منستر دكتور أبي أحمد تقرأ مس إيرترا تدميرا
ክትወረኒ ኣነ ዝብል ክሲ ተመሳሳሊ ደብዳቤና ውድ ሕቡራት ሃገራት ብምጽሓፍ ፍጹም ሓሶት ከም ዝኾነ ገሊጹሎ ናይ ሓሶት ወንጀላ ፌደራል መንግስቲ ፈጺሙ ተቐባልነት ከም ዘይብሉ ውድብ ሕወሓት ኣብ ደብዳቤኡ ዝጠቅስ ውድብ ሕወሓት ኣብ ደብዳቤኡ ወሲኹ ስርዓት ብልጽግና ስምምዕነት ፕሪቶሪያ ንዘይ ምትግባር ንዝኸዶ ዘሎ ርሕቀት ትኹረት ንምቕያር ዝዓለመ ደብዳቤ ክብል ብሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ዝኾነ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ ንዝተጻሕፈ ደብዳቤ ብግልጺ ምላሽ ይብሉሎም ብፍላይ ኣደራደርቲ ስምምዕነት ፕሪቶሪያ ኾነ ማሕበረሰብ ዓለም ሓደ ነገር ትኹረት ክገብረሉ ከም ዝግባውን ውድብ ሕወሓት ክጠቅስ ተራእዩሎም እቲ ዝበሃል ዘሎ ጸገም እንተኻልዩ እዞም ኣደራደርቲ ኣካላት ናብ መሬት ወሪዶም ካረጋገጹ ከም ዝኽእሉ ካብዚ ብተወሳኺ ተፈጢሩ ዘሎ ኣፈላላይ ብሰላማዊ መንገዲ ንኽፍታሕውን መድረኽ ዘተከዳሉ ውድብ ሕወሓት ይጠቅስ ብወገን ህዝብ ትግራይ ኾነ መንግስቲ ትግራይ በተደጋጋሚ ገልጽ ዝኾኑ ሕቶታት ይለዓሉ እዮም እዞም ሕቶታት ድማ ስምምዕነት ፕሪቶሪያ ተተግቢሮም ተመዛበልቲ ናብ መረበቶም ይመለሱ ግዛኣታዊ ሓድነት ትግራይ ይረጋገጽ ዳግመ ህንጸት ትግራይ እውን ይጀመር ዝብሉ ሕቶታት እዮም እዚኦም ድማ ኣብ ስምምዕነት ፕሪቶሪያ ብግልጺ ሰፊሮም እዮም ይኹን እምበር ፌደራል መንግስቲ ነዞም ግልጽን ንጹርን ዝኾኑ ሕቶ ህዝቢ ትግራይ ምላሽ ሂቡ ኣብ ከቢድ መከራ ዝርከብ ህዝብና ነፃ ኣብ ክንዲ ዘውፅእ ንኻሊእ ኩናት ዝዕድሙ ሽርሕታት ሓዚሉ እንዳተንቀሳቀሰ ይርከብ እዚ ድማ ክእረም ከም ዝግባእ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ደብዳቤኡ ጠቂሱሎም ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ነቲ ደብዳቤ እንትጽሕፍ ቅዳሕ ድማ ናብ ኣደራደርቲ ኣካላት ብግልጽ ጽሒፉ እዩ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ኾነ ኤርትራ ኩናት ንምውላዕ ዲፕሎማሲያዊ ከስብዶ ክረኽበሉ ይኸውን እየ ብምባል ብሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ ኣቢሉ ዝጽሓፎ ደብዳቤ ኪሳራ ከስዕበሉ ተገዲዱ እዩ ብወገን ትግራይን ኤርትራን ከቢድ ዝተባሃለ ዲፕሎማሲያዊ ኪሳራ ዘስዕበሉ ምላሽ ብተኸታታሊ ተዘርጊሖም እዮም ሕዚ እውን ህዝቢ ትግራይ ኾነ ህዝቢ ኤርትራ ሓድነቱ ከም ዘጠናኽር ካብ ትግራይን ካብ ኤርትራን ዝወፁ ምላሻት እውን ግልጽ ኮይኖም ኣለዉ ህዝብን ህዝቢ ሰላም ምፍጣር በየናይ መንገዲ ሓደጋ ክኸውን ይኽእል ንዓመታት ብቂምን ጽልእን ተሓፂሮም ኣብ ከቢድ ደም ምፍሳስ ጸንሑ ክልቲኦም ህዝብታት እቲ ደም ምፍሳስ ብልምዓት ንደብሶ ዝብል ርክቦም በየናይ መንገዲ እዮም ጽልእ ክኸውን ዝኽእል መንግስቲ ኢትዮጵያ ኮ ቅድሚ ሕዚ ምስ መንግስቲ ኤርትራ ተደሚሩ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ደም ዘፋሰሰ ኩናት ወሊዱ እዩ ይኹን እምበር እዚ ደም ምፍሳስ ከተርፍ ዝኽእል ናይ ሰላም ርክብ ህዝብን ህዝቢ በየናይ መንገዲ እዩ ጌጋ ክኸውን ዝኽእል እዚ ድማ መንግስቲ ኢትዮጵያ ብግልጽ ኣብ ዲፕሎማሲያዊ ሜዳ ከቢድ ዝተባሃለ ኪሳራን ነጥቢ ክድብሪ ዘገደደ ውጽኢት ቅልቅል እንዳበለ ይርከብ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኣብ ዝቕንያት ኣብ ግንባር ወሎ ትማልን ብቅድመ ትማልን ድማ ኣብ ግንባር ጋሸና ብጉጅለ ፋኖ ዝገጥሞ ዘሎ ከቢድ ወተሃደራዊ ኪሳራ ብሽም ሕወሓትን ሻዕብያን ከታልል ዝመከሮ ፖለቲካዊ ዲፕሎማሲያዊ ጻዕርታት እዝን ኣልቦ ኮይኖም ኣብ ሰማይ ተሪፎም ኣለዉ